عزو سلام تانا تقبلوا فنونا مكتال تركبوا خركم تعزفنا هم يتوعلوا لو ميربو 10 سلسن حسفركم على فرنسا دالوه هاغراون زيناتات حيزلكم قريبا زلو خاديب عبدي مكتالكم بخبرنا عدونكم فلما ارسل زينا ኤርትራ ጀኔቫ ብስቓን ዕመ በል 33 ናኺባ ኮሚቴ ምስላስን ክልና ዘለዎም ሰባት ተሳቲፋ ኦሎምፒካዊ ተቐዳዳማ ቢንያም ግርማይ ናይ ክብሪ ኣምባሳደር ፕሮግራም ልምዓት ሕቡራት ሃገራት ተሰይሙ ኣብ ፌስቲቫል ቀሪቡ ዘሎ ስእላዊ ምርኢት ኣብ ምስጋር ባህላውን ታሪኻውን ውርሻ ዓባይ ተራ ከም ዘለዎ ተገሊጹ ኣብ ዜናታት ወፃኢ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ኣሜሪካን ሩስያን ኣብ ምሕያሽ ዝምድናታት ዝተኮረ ናይ ቴሌፎን ዝርርብ ኣካይዶም መጠን ናይ ወፃኢ ንግዲ ሩስያ ኣብ ቀዳማይ መንፈቅ 2025 ብልዕሊ 18 ሚታዊት ከም ዝጎደለ ተገሊጹ ግብፂ ተዘሚቱ ኣብ ኣብያተ መዘክር ብሪጣንያን ጀርመንን ካብ ጽንሐ ጥንታዊ ቅርስታታ ከም ዝመለሰት ሓቢራ ዝርዝር ዜና لوخ إرتراب 11 حسب جنيفا بسقان عمل بل 33 ناخبا كوميتي مسلاسن كلنا زلوم سبات مركز إرترا زنصر مدر سمعوا أبقام لوخ إرترا بصفة حبرات هاجرات أب جنيفا العلوي تخيل سبا مسلات نادجا ميكيل أب زغربته مدره قداي مسلاسن كلنا زلوم سبات نيرترا حدش كم زي كونه كابوان حرنة وغالس جميرو دما هابتام تمكرو استغسمو مخانو بمتكاس حزبا جنبار حرنة إرترا قابتم قداموت نمعر مسلاتن ملؤ محقوافن سن كلنا زلوم سبات ستابقه كمون نطف تصادفهم ኣብ ሓርነታዊ ምንቅስቓስን ምርግጋጽ ዝጭበጥ ስጉምታት ዝወሰደ ከም ዝኾነ ገሊጻ ኣብ ኤርትራ ስንክልና ዘለዎም ሰባት ልኡማት ተቐበልቲ ሓገዝ ዘይኮኑ ኣገደስቲ ኣበርከቲ ኣብ መስርሕ ሃገራዊ ህንፀትን ኣካል ለውጥን ምዃኖም ጽኑዕ እምነት ከም ዘሎ ብምጥቃስ ሎሚ ስንክልና ከም ሰብኣዊ መሰል ከም ዝጥመትን ከም ዝስራሓሉን ንስንኩላን ኣብ ግምት ምእታውን ዝዋደድ ዘሎ ማሕበራዊ ኣገልግሎት ብምጥቃስ ኣነጺራ ኣብ መወዳእታ ድማ ጽኑዕ መብጻዕ ኤርትራ ንውዕል ምርግጋጽ መስላት ስንክልና ዘለዎም ሰባት ደጊማ ኣረጋጊጻ ኦሎምፒካዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ትማሊ ኣብ ኣስመራ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ናይ ክብሪ ኣምባሳደር ዩኤንዲፒ ኣብ ኤርትራ ኮይኑ ተሰይሞም ነቲ ስነ ስርዓት ዝተኸታተለ ጋዜጠኛ ሳሙኤል ሃብተ ሚካኤል ዘዳለዎ ጸብጻብ ኣሎ ሚካኤል ሓድጉ ከቕርቦ እዩ ኦሎምፒካዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ትማሊ 12 ሓሳብ ኣዳራሽ ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ናይ ክብሪ ኣምባሳደር ፕሮግራም ልምዓት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ኮይኑ ተሰይሞም ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመረ ተኸላብ ዘስምዖ መደረ በብእዋኑ ኣብ ስፖርት ዝጭበጥ ዘሎ ዓወታት መርያ ናይቲ ኤርትራ ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ንኩልንትናዊ ምዕባለ መንእስያት ዝገበረቶ ወፍሪ ምዃኑ ኣገንዚቦም ተሳትፎ ኤርትራውያን ስፖርተኛታት ኣብ ዞባውን ዓለማዊ መድረኻት ኪንዮም ውካል ሃገርና ምስ ዝተፈላለዩ ሕብረተሰባትን ባህልታትን ኣብ ትርጉም ዘለዎ ዘተ ንምጽማድ ከምኡውን ኤርትራ ሸቶታት ዘላቒ ልምዓት ንምስማር ንተካይዶ ዘላ ጻዕሪ ንምጉላሕ ዝሕግዝ ምዃኑ ኣስሚሩሎም እዚ ታሪኻዊ ኣጋጣሚ ንለውጢ ዝድርኽ ምዃኑ ዝሓበረት ኣዋሃዲት ትካላት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ሚስ ናህላ ቫልጂ ብኸም ቢንያም ግርማይ ዝኣመሰሉ ዕዉታት ዜጋታት ሓቀኛን ሙሉእን ምስሊ ከምኡውን ባህግን ገስጋስን ኤርትራ ንምጉላሕ ከም ዝከኣል ኣረጋጊጻ ወኪል ፕሮግራም ልምዓት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ሚስተር ፖል ላሚን ድማ ቢንያም ከም ናይ ክብሪ ኣምባሳደር መጠን ተወግሶታት ኤርትራ ኣብ ምብዳህ ክሊማዊ ለውጢ ንምድጋፍን ንምግዋሕን ንኤርትራውያን መንእስያት ንምትብባዕ ኣበርክቶ ስፖርትን ስፖርተኛታትን ኣብ ጥምረት ሕብረተሰባት ንምድንፋዕ ከምኡውን ናህሪ ሃገራዊ ልምዓት ንምጽብራቕ ሓላፍነት ከም ዘሰክሞ ኣረድዩ ኦሎምፒካዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ብግድዩ ረኺብዎ ዘሎ ክብሪ ንሓበራዊ ራእይ ህዝብን መንግስትን ኤርትራ ዝውክል ምዃኑ ብምጥቃስ ተሰኪምዎ ንዘሎ ሓላፍነት ንምብቃዕ ኣድላይ ጻዕሪ ከም ዘካይድ ቃላት እዩ ኣብ ፌስቲቫል ቀሪቡ ዘሎ ስእላዊ ምርኢት ኣብ ምስጋር ባህላውን ታሪኻውን ውርሻ ዓቢ ተራ ከም ዘለዎ ተገሊጹ ወኪል ሪና ዮናታን ዕብየን ዘዳለዎ ጸብጻብ ስቲፋኖስ ግርማይ ከቕርቦ እዩ
بمنستر مكلخالن كالوت سنة بباويانن أب فستيفال إيرترا كلتشحن عسران حموشتن قريبو زولو نايس إلي كبان كرتسان مرئيت أب مسجار بهلاون تاريخاون ورشاتات عب تراكم زلو تغليتهم حانت سئلي معرش حكالات حيل لوازبالة جزياوي حلافي مكونن قوسقواسن حابريتان منستر مكلخال ميجر فسايات تخلاي اتي كبحر بيج الفا تدالي زولو مرئيت 4 دروق سئلتات عسران سلستان كبعاتات شومن تدما بعنس ايت استسرح قرصاتات كم زتقلل بمحبر دلدل مورراس تاريخ كوينو كم زغلغل ابريهم راين تنبيتن نايتهم قدامو جغانو وصوتنا سوات وصوتنا انتي رايهم نونو مقلاحي كم بغس غيرنا يزلنا كابنا ولدت تبلون ابتا مجمرتا لاي وارساين كالون اغري اب مغهر ناي وق سيل قريب الله بدحرينتي ولدتات تسرا بغمتينا ازي وارساي كالو زفصمو زلو كاب تعدي ما تحيزو حضرة تقبل جغننا زوريو زلو نوع زنصبار سيلي تقريبو زلو كلايتي قباي قبا خاني انتاي نغفعتات صلاي اتوكيرنا نموراس اتوكيرنا او نقرينا لنا اتسنه طبباو استراح بحفشا نمدبات مختن لمعاتن زنصبار كوينم طمرت حزبن سراويتن جغننت تخاتاتل تولدوتات هنصت عبيتي كزنت ماين تكلات محبراوي اغلغلوتن ባህልን ልምድን ከምኡን ህንጸት ንሓመድን ቀጥራንን ጽርግያታት ዘርኢ ምዃኑ ወናፍሊጦም ብኻልእ ወገን ኣብ ዓውዶ ሞያ ቅብኣ ብዝነጥፉ ገዳይምን ሓደስትን ስነ ጥበባውያን ቀሪቡ ዘሎም ልዕሊ 40 ቅብኣታት ዜጋታት ስራሓት ቅብኣ ከስተማቕሩ ኣገዳስነቱ ኣብ ምዕቃብ ታሪኽን ባህልን ክገንዘቡ ከምኡን ታሪኽ ክብርብሩ ዝድርኽ ከም ዝኾነ ገዲም ስነ ጥበበኛ ፍሳሄ ዘሚካኤል አረዲዮም ታሪኽ ዝገለጻሎ ንባህሊ ዝገለጻሎ علتاو هيوت بزحت ጊዜ علتاو هيوت بنصبرق ابت علتاو هيوت ፖለቲካው ሎ ስነ ጥበባዊ ናይ ክሬቲቭ አርት አሎ እንደናይ ፈትሊ መስራሕ ፈትሊ ጌርካስ መስራሕ አሎ ብጣዕሚ ብዙሕ ሰብ ይዝመጽ እዚኣ ሓንቲ ዓባይ ዕድልያ ኤግዚቢሽን ከተረኸልሃ ሰብ ክሪኦ አሎ እንድሕር ሰብ ክመጽ ይኽሪልካ ዘይክ ኣብቲ ብዙሕ ሰብ ዘለዎ ይሃድ ካተሪዮ ሕጂ እዚኣ ጽቡቕ ዕድልያ ፍርያቶም ከላልዩ ዕድል ዝረኸቡ ስነ ጥበባውያን ብወገኖም ዋሕዚ ነጋድያንን ዝረኽብዎ ዘለው ሓናጽ ርእይቶታትን ኣተባባዒ ከም ዝኾነ ብምግላጽ ብዝለዓለ ክቕጽልዎ ድፊት ዝፈጥር ከም ዝኾነ ገሊጾም ነጋድያን ኣብ ዝሃብዎ ርእይቶ ከምዚ ዓይነት ምርኢት ዘመሓላልፎ መልእኽቲ ቀሊል ስለ ዘይኮነም ኣብ ፌስቲቫል ጥራይ ከይተሓጽረ ብቐጻሊ ዝቐርበሉ ኣጋጣሚታት ክሰፍሕ ተላብዮም ጨንፈር ጥዕና ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ ንኡስ ዞባታት ቅሮራ ዶብሓ ናፋ ናፋበትን ሰዋፅኡ ሞያውያን ጥዕና ክታበት ነድሪ ጸላም ከብዲ ዘተኮረ ኣስተምራዊ ስልጠና ብ6-7 ናሓሰ ኣብ ኣፍዓበት ወዲቡ ኣብ ሚኒስትሪ ጥዕና ሓላፊ ሃገራዊ መደብ ክታበት ኣብ ቴድሮስ ይሕደጎብ ዘስምዑ ቃል ኣብ ትሕቲ 5 ዓመት ዝዕድሜ መጻናት ገኒኖም ዝረኣዩ ሕማማት ብውሁድ ኣገባባት ክታበት ምክልኻሎም ዝተኻየደ ጻዕሪ ዝመስገን ውፅኢት ከም ተረኽቦ ብምሕባር ኣብዚ ግዜ እዚ ንዝባጋገዝ ዘሎ ክታበት ነድሪ ጸላም ከብድን ኣገባባቱን ከምኡውን ተዋዲዱ ዘሎ መድሃኒትን ካልእ ቀረባትን ዝምልከት ሰፊሕ መብርሂ أغريبهم كلهم زيغاتات بحفشا نفس الصورات دما فلاي ندر تسلام كبد مسل صنحن مدهانيت كوزدون قبو ميلاتات مكلخال كزوترون زغنزبه اب جامبرت عنا زوا سمينا قيح بحري حلافو وفرختابت اتو ميكائيل جبرات بوغنو ولدي امكتال صريت تقومن كبابيهم بنقحت كواسو ازخاخيروم ابتغاتامن ندر تسلام كبدي كاب ادنا بشل بزعباز محلالفلو منقدتات بكيلاتات مبرهي كوابن كلو منيسرت عنا انصار كلهم حمامات زكايدو زلو وفرختابت تزدلو وصيت نخركبو سلطنت بتوفاينت كعيو حساسب غريبهم تساتفت بوغنهم توفري ابرحو كبابيتات وزيتاو نخون تعوق وسواس ككايد بملواو ابوتا كتابت زدل قربات كمالان اخول قدمه مدلوات كجبر نزبل ريتوتات غريبهم امنو زباد دغم مباتاو مويا حكمنا خسلطن صنحو كم محضرات كبابي تقريريت عبد ابراهيمن حشاكيتون سواصو 36 دقن سيدركبهم 111 من اسيات مريرم سلطنا بغندو اب قدماي رديز سكورو كانت هنا مرمره حمام عسو موغا مرفق محكام قتلن كالن زتقلل منبارو حلفا ماتي ابتنو زبا اتو ياسين صالح حبيروم حلفا أقولت عنا من الزباد دقن نرس حاج محمد بقدو بسنكينا براغو سنة عبرحو كبابيتات فاحيلهم زنبرو أبالات حبرت سبس لزلو أبزلو مسرتو أقولت حكمنا نخرخو زعلمه مخانو بمحبار أبتن تريفن زلوها من حدارات كبابون كودب مخانو قليتو
زهركم تعزبت السعب زيناتات وصايا دقيمنا نمكتالكم بخبر نعدم زينا وصاي أمريكان روسيا انتمال 12 حسن أي منيسترات قدات وصاء زربا كايدن منيستر قدات وصاء روسيا سيرجي لافروفن صحافي قدات وصاء أمريكا ماركو روبيون زكايدون أي تليفون زرب بغندو أم حياش زمدناتات هاجراتهم من قداي كينات يوكرين زتكرر من بارو تقليتهم أتركب بريزيدنت دونالد ترامبن بريزيدنت فلاديمير بوتينن زمتزع 14 حسن كايدو مديبهم نزلو كأتاو زرب بايتان امتتاح مخانون يحبر كلتي منيسترات تي أب ألاسكا زكايد زرب مرح تعود كخون زلوهم تثبيت قليتهم اللوم أمريكان روسيا فلياتن متواب بفلاي كابز حالف ورح لكاتي تدقاقم نايل علوت سمز زربات كايدا تسانيحنا اللوا بريزيدنت دونالد ترامبن بريزيدنت فلاديمير بوتينن زكايدو ركب نتقسقاس نغدميت كدفو تثبيت يقبر متأنا يوصل نقد روسيا بزحلف شدي شوارح مستنا يقدميو عمد تمساسال غزي خنصاصرن كله بلعل 10 ميتاويت كم زغودله صبصبات حبيرهم مسرتهم صبصبات متن سدد بلعل شدي ميتاويت كغودلن كله متن تاوكا ببادو 8 ميتاويت كم زعبيت فليتهم ابز تتقسى اوارح معدنات فريات حرشان ماشينرتاتن كابتوم سدد زغنعو قند منبارهم تغليتهم من كل قالنا يوصل نقد روسيا مسكينات يوكرين قطاو متأثر كم زلويم صبصبات تقسوم هاجرات معراب دحر مولع كينات يوكرين ابلعد روسيا تصدقو قدان روسيا زوسدتو ناي ملسا غبر سغمتن نخلتي وغن كم زحاسيو يتقاس يخون بر بانصار نايتي ابلعليات صدقه قداتات كتبو ابز حلف خلت عامات باستات 4.5 ميتاويت كم زعبي روسيا تحبر صني حلام روسيا بلعليات دحر صدقه قدام تشاينا هندن كالوت مشارختان تكايدو نقداو نتفتات بعينه متنن كم زبلوتيا اتغلص ግብጽ ንገል ኻብተ ተዘሚቱ ኣብ ኣባይተ መዘከር ብሪጣንያን ጀርመንን ጸንሐት እንታው ቅርሳታ ከም ዝመለሰት ሓቢራ እቲ ናይ ምላስ ስጉምቲ ኣብ ዝሓልፈ ሳልስቲ ኣብ መንጎ ሰመዝ ቱሪዝም ተን ሃገራት ድሕሪ ዝተኻየደ ዝርብ ከም ተተግበረ ተገሊጾም ግብጽ እዚ ዝተመልሰ ቅርስታት ሒደት ካብቲ ዝተዘምተ ምዃኑ ብምሕባር ነቲ ተሪፉ ዘሎ ንምላስ ዲፕሎማስያዊ ጻዕርታት ተካይድ ከም ዘላ ገሊጻ تهاجر تزميتو أبابي تمذكر أستراليا أمريكان زنبرة أستاد 50 تنتاوي قرستاتا أبز حلف ورح جنبات كم زملسس ذكريهم منقص قبتي أبز حلف 10 عامات لعل 3 شح تزميتو زنبرة انتاو قرستات هاجرو 5 زملسة تصبصبات يحبروهم قبت راي زيكونات كالوت هاجرات أفريقاون نبوان مجزات استزمت قرستاتن كملسا جميرا مهلاون دفلتيو منيسترات قدات وصا ابال هاجرات اوروبا حبرت بزعبات زمت 14 نحاسه امنغو مرحت امريكان روسيان اب الاسكا زكايد ركب نمزتاي ب 11 نحاسه بمانزا هصوص اخيبا كايدوم تو منيسترات ابزوصو بزيكا بهنغاري مرحت كلن ابال هاجرات زصدقو حبرا مغلصي يوكريناوያን مصايوم ناي موسى ناصنت كلوم كمون زخونه زبصح سمع سلام نربحاتات يوكرينن اوروبان زحلو كون كم زلو انصيروم حلافة بوليس وصا أوروبا حبرت كاجا كالاس دحرت أخيبا بزهبوتو مغلطي اب تمساسال معلتي نايتي امونغو بريزيدنتات روسيان امريكان زكايد ركب امونغو منيسترات قدات وصا ابال هاجرات اوروبا حبرتن منيستر قدات وصا يوكرينن أخيبا مصواع وسان مخان حبيرام بزي كازي كينات يوكرين دون بال اب زكايد زرب سلام روسيا اب كل مدياو زي قدم خونتاون سمع مقراص توكسي من زي تبصح اب العليا زخون حدقت كيجبر اتنقيغام تحبرت مبل 10 تحدث زوريا قدا اب العد روسيا من داف كجمر مخانون كاجا كالاس بتوسح غليص علام از خمزيلن كله كوميشن اوروبا حبرت يوكرين 1.6 بليون يورو توسخ دغف كم زهبا فليتوم تدغف كولد نايتي اب بانكاتات هاجرات معرب تعاغيتو زلو لعل 300 بليون دولار هبت روسيا استرخبه خمس خونه ات كوميشن حبير اللهم منكس روسيا نت بهاجرات معرب سوز دسغمتي كاب زمتا فديو كم زيريو بمتقاس تمتاتان ملس غبر خمس بولو متنقاو يغلط بريزيدنت تشاينا شي جين بينغن بريزيدنت برازيل لولا دي سيلفا ب 11 نحاسه اب كلتا زمدناتات متحبارن زتكره ناي تليفون زربا كايدوم كلتي مرحتي قطباو شركنات مدنفعن اب عودتات عنا ندادن غازن ديجيتالاو قطبان تكنولوجي ساتلايتن زكايد متحبار نمسفحن قلب متاو اب منغو هاجراتهم حدث عدلات نقدي نمدهساس كسرحو تسماميعهم بزي كازي ترى جل العسران ود بريكسن امرغاص بزح قصراوي سرعه العل كم زخونه تزراريبهم
ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ሃገሩ ምስ ብራዚል ንኻልኦት ሃገራት ኣብነት ዝኸውንን ፍትሓዊ ዓለማዊ ስርዓት ምህናፅን ክሰርሕ ድልውቲ ምዃና ሓቢሮ ብተወሳኺ ብራዚል ንሉላውነታ ኣብ ምክልኻልን ሕጋዊ መሰላታን ረብሓታታን ኣብ ምሕላውን ኣብ እትገብሮ ፃዕሪ ቻይና ከም እትድግፋ ኣረጋጊፆም ፕሬዚደንት ሉላ ዲ ሲልቫ በወገኑ ሃገሩ ምስ ቻይና ክልታዊ ዝምድናን ምትሕባርን ምዕማቕ ድልውቲ ከም ዘላ ብምሕባር ኣብ ዝመፅእ ወርሒ ሕዳር ኣብ ከተማ ቤለም ብራዚል ዝካየድ መበል 33 ኣህጉራዊ ዋዕላ ክሊማ ንምዕዋት ተራ ቻይና ገዳሲ ከም ዝኾነ ኣነፂሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲኦም መራሕቲ ኩናት ዩክሬን ደው ንምባል ብዛዕባ ዝግበር ዘሎ ፃዕርታት ከም እተመያይጡ ተቓሊሑ ሰራዊት ሩስያን ቤላሩስን ኣብ መፋረቕ ዝመፅእ ወርሒ መስከረም ሰፊሕ ሓበራዊ ወታደራዊ ልምድ ከም ዘካይዱ ሚኒስትሪ ምክልኻል ቤላሩስ ኣብ ዘውፅኦ መግለፂ ኣፍሊጡ ኣብዚ ካብ 12 መስከረም ጀሚሩ ን4 መዓልታት ዝቕፅል ኣብ መሬት ቤላሩስ ዝካየድ ልምድ ብውሕዱ 13,000 ሰራዊትን ብርክት ዝበለ ዝተራቐ ኣፅዋርን ከም ዝሳተፍ እቲ ሚኒስትሪ ሓቢሩ ዕላማ ናይቲ ልምድ ዓቕሚ ሰራዊት ሩስያን ቤላሩስን ምድንፋዕን ክመፅእ ዝኽእል ስግኣት ንምካትን ዘሎ ድልውነት ምርግጋፅን ምዃኑ ሰመዚ ምክልኻል ክልቲአን ሃገራት ገሊፆም ፕሬዚደንት ቤላሩስ ኣሌክሳንደር ሉካሸንኮ ዝሓለፈ ሰሙን ምስ ታይም መጋዚን ኣብ ዝገበሮ ቃለ መሕትት እቲ ኣብ ልዕሊ ሃገራት ምዕራብ ፀቕጢ ፈጢሩ ዘሎ ልምድ ኪኖ ምድንፋዕ ክልታዊ ዝምድናታት ካልእ ተልእኾ ከም ዘይብሉ ብምሕባር ቤላሩስ ነቲ ልምድ ተጠቒማ ንሃገራት ባልቲክን ፖላንድን ክተጥቅዕ ከም ትኽእል ክወሃብ ንፀንሐ መግለፂታት ነፂግዎም ብዘይካዚ እቲ ልምድ ዝካየደሉ ቦታ ካብቲ ቤላሩስ ምስ ሃገራት ኤውሮጳ ዘራኸባ ምዕራባዊ ድባት ክርሕቕ ከም ዝወሰነውን ገሊጹ ፀጥታ ዞባ ምብራቕ ኤውሮጳ ብኣሜሪካ ዝምራሕ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ዝወስዶ ዘሎ ተፃባኢ ፖሊስታት አንቆልቂሉ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ መንግስቲ ሩስያ ከም ኣካል ናይቲ ንምድሁ ዝወስዶ ዘሎ ስጉምታት ኒክሌሳዊ ኣፅዋር ኣብ ቤላሩስ ከም ዘዋደደ ዝዝከር እዩ ሩስያን ቤላሩስን ወታደራውን ፀጥታውን ዝምድነአን ብድንፋዕ ብዕቱብ ክሰርሓ ምፅንሐን ይግለጥ ባርከ ዝኸልኩም ተዓዘብቲ ዜናታት ምዛም ኣርሳት ዜና ክደግመልኩም ኤርትራ ጀኔቫ ኣብ ሰቓንዕ መበል 33 ኣኺባ ኮሚቴ ምስላት ስንክልና ዘለዎም ሰባት ተሳቲፋ ኦሎምፒካዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ናይ ክብሪ ኣምባሳደር ፕሮግራም ልምዓት ሕብራት ሃገራት ተሰይሙ ኣብ ፌስቲቫል ቀሪቡ ዘሎ ስእላዊ ምርኢት ኣብ ምስጋር ባህላውን ታሪኻውን ውርሻ ዓብ ተራ ከም ዘለዎ ተገሊጹ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ኣሜሪካን ሩስያን ኣብ ምሕያሽ ዝምድናታት ዝተኮረ ናይ ቴሌፎን ዝርርብ ኣካይዶም መጠን ናይ ወፃኢ ንግዲ ሩስያ ኣብ ቀዳማይ መንፈቅ 2025 ብልዕሊ 18 ሚእታዊት ከም ዝጎደለ ተገሊጹ ግብፂ ተዘሚቱ ኣብ ኣብያተ መዘክር ብሪጣንያን ጀርመንን ካብ ዝፀንሐ ጥንታዊ ቅርሳታ ከም ዝመለሰት ሓቢራ ሓፈሻዊ ዜናታት ኣብ ስዛዝ ይምሎ ስለምክታልኩም ንመስገን መሰረፍ መደባትና ንሓድኩም ብወገንና ይስማዓት